جی، وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ عید ءِ روچا مطلب قبرستان روگ ثابت نہیں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم عید ءَ شتا قبرستان ءَ، سمجھتے نا؟ لیکن اگر یکے سنت سمجھ کر، ضروری سمجھ کر نہ رو، انچو بس روت ایں قبرستان ءَ، وتی سر لازم نہ سمجھی کہ لازم عید ءَ روگی قبرستان ءَ، انچو روت ایں، ہچ پرواہ نہیں۔ سمجھتے نا؟ آخرت ءِ ترانگا شریعت وار وقت تر گوشی آخرت ءِ ترانگا، یہ قبرستان روگ آخرت ءِ ترانگا نا، آخرت ترانگا چی بی؟ ہاں، اگر یکے لازم سمجھی کہ لازمی ہے روگی، گڑا یہ گڑا غلط ہے۔ شریعت تو ہچبر و سنت ثابت نہیں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم عید ءَ قبرستان شتا۔ سمجھتے نا؟ اگر یکے رو سنت سمجھ کر نہ رو، انچو یعنی وتی آخرت ءِ خیال ءَ کہ مرچی خوشی ءِ روچے من بھی بریں وتی میت ءَ را ثوابے بدئیں گوں۔ سمجھتے نا؟ میتانا بھی ما ٹیکی بدئیں گوں۔ مرچی عیدی من بریں وتی میتی واسطہ عیدی دئینی۔ سمجھتے نا؟ تو ہچ تو مشکل نہیں، بلے لازم سمجھ کر نا۔ سمجھتے نا؟